ሰላም ሰላም እዚ ሃይልሽ ቲዩቶሪያል ትምህርታዊ ቻናል እዩ። ኣብዚ ቻናል እዚ ዝተፈላለዩ ትምህርታዊ ቁም ነገራትን ትምህርታዊ ሜላታትን ዝሓልፍሉ ዩቲዩብ ቻናል እዩ። ስለዚ ኩልኩም ኣብ ትምህርቲ ዓለም ዘለኩም ናይዚ ቻናል እዚ ተሳተፍቲ ንክትኮኑ እንዳዓደምኩ ንሎሚ ሓሙሽተ ሳይንሳዊ ሜላታት ኣፀናንዓ ትምህርቲ ብዝብል ሕፅር ምጥን ዝበለ ንውሱናት ደቃይቅ ምሳይ ንክትፀንሑ እንዳዓደምኩ ናብቲ ነጥብታት ክንቅፅል። ተቀዳማይ ሓበሬታ ምጥርናፍ ካብቲ ዝተምሃርናዮ ርእሲ ወይ ምዕራፍ ንኡስ ርእሲ ናብ ሕፅር ምጥን ዝበለ መዘክር ጥመርዎ። ምክንያቱ ናይ ወዲ ሰብ ኣእምሮ ካብ ነዊሕን ሰፊሕን ሓፂርን ዝተከፋፈለን ጥሙር ሓሳብ እዩ ዝሕዝን ዘስታውስን። ስለዚ ኣብዚ ክሳብ ሕዚ እናተምሃርናዮ ዝመፃና ክሳብ ሕዚ እናተምሃርኩሞ ዝመፃኹም ሰፊሕ ሓሳብ ብዙሕ ሓሳባት ናብ ሕፅር ምጥን ዝበለ ዝተጠመረ ሓሳብ ምስ ተሰጋግርዎ ምስ ትድርድርዎ እቲ ካልኣይ ንመፅናዕቲ ዝኸውን ውሱን ግዜ ክህልወኩም ግበሩ። እዚ እንታይ ማለት እዩ? ኣብ ሕድሕድ ንገብሮ ናይ መፅናዕቲ ግዜ ዝተወሰነን ዝተገደበን ክንገብሮ ኣለና። ምክንያቱም ኣብቲ ግዜ ኣጠቃቅማና ዝሓሸ ክኸውን እንተኮይኑ እቲ ናይ መፅናዕቲ ውፅኢትና እውን ዝበለፀ ውፅኢት ክነመዝግብ እንተደኣ ኮይና ግዜና ብኣግባቡ ንክንጥቀም ውሱን ናይ መፅናዕቲ ግዜ ክህልወና ምግባር ኣዝዩ ኣገዳሲ እዩ። ንነዊሕ ሰዓታት ኮፍ ኢልካ ምንባብ ወይ ምፅናዕ የሰላችው እዩ። ምስልቻው ተሃልዩ ድማ እቲ ክትሓዝ ዝግብኦ ቁም ነገር ወይ ጭብጢ ክንሕዞ ኣይንክእልን። ምክንያቱም እቲ ምስልቻው ናብ ድኻም ይቅየር። ድሕሪ ድኻም ድማ ስነ ኣእምሮና እናተዳኸመ ምስ ከደ ቁፅሪ እቲ ክንሕዞ ዝግበአና ነጥብታት ከይሓዝናዮ እናሃለና ጥራሕ ናይ ሰዓታት በዝሒ ኣመዝጊብና ኣብ ቁም ነገር ከይበፅሕና እቲ መፅናዕቲ ብዘይ ውፅኢት ከንቱ ክነትርፎ ንክእል ኢና ማለት እዩ። ስለዚ ሎማዓንቲ ካብዛ ሰዓት እዚኣ እስካብ እዛ ሰዓት እዚኣ ነዛ መፅናዕቲ እዚኣ ከፅንዕ እየ። ድሕሪ እዛ ሰዓት እዚኣ ነዛ ዓይነት ትምህርቲ እዚኣ ከፅንዕ እየ። ድሕሪ እዚ ኩነታት እዚ ብከምዚ መልክዑ ኣብዚ ቦታ እዚ ኣብዚ ግዜ እዚ ከፅንዕ እየ ዝብሉ ናይ ስነ ኣእምሮ ምድላው ጌርና ግዜና ግዱብ ውሱን ጌርና ምስ እንጥቀም ናብ ውፅኢት ከብፅሐና ይክእል እዩ። ስለዚ ኩላትና ነቲ ንምፅናዕ እንጥቀመሉ ውሱን ግዜ ግዱብ ግዜ ድሩት ግዜ ብጣዕሚ ወሳናይን ኣገዳስን ስለዝኮነ ነዚ ሜላ እዚ ክንጥቀመሉ ኣለና። እቲ ሳልሳይ ሜላ ብተመስጦን ሰሓባይን ኣቃልቦ ነቲ ንባብ ወይ መፅናዕቲ ምክያድ። ኣብዚ እቲ ነፅንዐሉ ቦታ እንሓርየሉ ወይ ድማ እንመርፀሉ ሜላ እዩ። ስለዚ ፀጥትኡ ውሕስ ዝኾነ ሰሓባይን ቀልቢ ዝምስጥን ናይ መፅናዕቲ ቦታ መሪፅና ክነፅንዕ ክንክእል ኣለና። መብዛሕትኡ ተምሃራይ ፀጥትኡ ውሕስ ዝኾነ ቤተ ንባብ ወይ ድማ ላይብረሪ ኢሉ እዩ ዝሓስብ። ስለዚ ኣብቲ ላይብረሪ ወይ ቤተ ንባብ ከይድና ብተመስጦን ብቀልብን ኣንቢብና እቶም ክንሕዞም ዝግበአና ቁም ነገራት ጨቢጥና ንምለሰሉ ኩነታት
أزيو زبالتن زحشني جن قدن لايبراري كنأتو لنا أو لايبراري طرحي وحسبو تازلو نمال أصقامي مناتهم نافت لايبراري كنخدو لنا خيل نويح من قدي ويم ساعتات زوسد ندحر أخوينو ساعتات أمن قدي نخنطفو نافت لايبراري كنمزح زوسد لنا قزي كتفئي مالتيو سلازي أو كابينا وحس زخنا كاب دمسي نتاع زخنا كبابي انتهالينا أفت كبابينا خويناون تمسيتنا بقلبي زي نزنعلون زي ننبولون كنتات أيهلون أب قلقل تمهارو دما أب كبابي ناي منات بوتاتات وي ناي صولوت بوتاتات تتعوم وحسيو تمسيتها كتنبب تمسيتها كتسنع مستخيل تو كنبب زخيل متحف ويدما دفتر حيزو يخدمو أفت خابي بيت صلوت وي بيت ابنت أنبيبوم تبو زخنا ناي منباب ناي متنع جزيهم كحلفلو زخولن بزحاتكم نقرات جبيتهم كملسلو زخولن جزيتات يهلوامي سلازي بزمتشونا وحس زخنا صدتو زتحلو كبابي مريتنا تمسيتنا مسنا نبب اتو زنببنا ينقر ننويح زيادة أي مزنح كنتات سلازه اللو خمس زولو بوتاتات مريتنا أتنعنا أنبيبنا كم نقرات جبتنا نافت فتنا مسنا نقرب نايت فتنا وتصيتنا زحشن زبلتن ناي فتنا وتصيت خون إيو بمال نزع سالسيتنا توي بزيئة اتراو عينت بي استتحاحزو وي استأساسو حسابات بمتحاحز وي بمتأسر نتمسنعتي أتناخرها مقصالي أبزي اتحاد عينت تمرتي مستقالي عينت تمرتي بحساب برأسي زماساسولو اللقناتات كقات من نايخلي سلازي أبزي أينا عينت تمرتي مسينا عينت تمرتي وناي حسابات ممسسال زلو ناي رأستات ممسسال زلو إلنا نحسبنا نتمسنعتنا نتناخرنا إنا هنخيد مخنياتهم توز مساسل نجار حد عينت ملقت سلازلو حد عينت جبت سلازلو تو حد عينت جبت زلو نجار أبتو زخوني يكون عينت تمرتي تو كندقم نجارو ويجبتو تمساسل سلازلو كم زي زولو زمساسلو رأستات زمساسلو نوس رأستات دام مساسلنا تمسنعتنا نتناخر رايا بنخيد لنا هذه مالت نمستواس زي مرسع كنت أمولو نخيل ميلاتات نتتقمنا إنا نفتو وتصيت كلمة مالتي سلازي أبزي انت تخيلو مس علتهاوي هيوتنا مس كنتات كبابيناون بمرخاب ندات أساسرنا يندحر دا أخيرنا اتو حساب اتو جبتي كنرسعلو نخيل كنتات بتعمين ناس أبدا درجة أو زي نرسعلو بركي نوزعلو كنتاتون كلي مهناتهم مسكابينا تتأساسيرنا يو مسكونتات من نابرون بحرات حيزنا يوهينا اتو حساب اتو جبتي قسام وداتا ننوي حق زي كنزنقو عين خيلن وي كنرسعو عين خيلن سلازي زو ميلا زيون متكام زيو طعم وسانين طعمين يوم بمال نزو ميلا اتناي موداتان حمشاين ميلا مزنعتي أفتمرتي نتي تسنعنا يونجر نمرققات نتم نسنع لهم زنهرنا مزحفتي ويدما دفاتر عزيفنا ويدما شفينا أبكالي دكتور وي مذكر وي كعام استوشا نتو زنببنا يونجر ندقاقمنا مزحفيو أبزي اتو دقاقمنا كنت صحفو زي كألنا حساب نفل يلو ميلايو مخنياتهم اتو دقاقمنا كنت صحفو زي كألنا حساب وي جبتي جنا أجبتنا يون ويدما حزنا يون مالتيو سلازي أبزي نزي مسفلنا يو نتو زي حزنا يون
ገና ዘይጨበጥናዮን ሓሳብ ተመሊስና መላሊስና እንዳንበብና ክንጭብጦን ክንዝክሮን ንኽእለሉ ምቹው ዝኾነ ባይታ ንኽንፈጥር ዝሕግዘና ሜላ ኣፀናንዓ መጽናዕቲ እዩ። ስለዚ እዞም ኣብ ላዕሊ ዝዘርዘርክዎም 5 ብሳይንስ ተረጋገፁ ሜላ ኣፀናንዓ ትምህርቲ ቅድሚ ፈተና ምስ ትግብርዎም ምስ ትፍጽምዎም ኣብቲ ፈተና ክህልወኩም ዝኽእል ዓርሰ እምነት ኣብቲ ፈተና ክህልወኩም ከተምጽዎም ትኽእሉ ውጽኢት ዝበለጸን ዝሓሸን ኮይኑ ናብ ውጽኢት ከብጽሐኩም እዩ ብምባል ሃየ ተጠቐምሎም ኢለ ናይ ሎማዓንቲ ትምህርታዊ ሓዘል ሓሳበይ ኣብዚ ይውድእ። እዛ ሰዓት እዚኣ ሳብስክራይብ ላይክ ሼር ዘይገበርኩም ድሕር ሃሊኹም ነዚ ትምህርታዊ ቻናል እዚ ደግፉ ብምባል ክሳብ ሕዚ ምሳይ ስለ ዝጸናሕኹም እዚ ዘመስግን የቐኒየለይ። ሰላም